أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم تمام دوستو تمام ویور تمام سبسکرائبر جی ماشاءاللہ جی دو جانور فروخت ہو گئے جی دوویں جانور تسی دیکھو دے انشاءاللہ ضرور تسی بھی ماشاءاللہ کہو دے بخت والے بندے سن جڑے لے گئے نے اللہ پاک انہاں نصیب کرے چونیاں پینیاں چگنیاں اے دوویں گاواں میں کچھ دوستاں نوں ریکمینڈ کیتیاں سن کدی نہیں کیتیاں انہاں میرے کو باقاعدہ پوچھیا جے بندہ پوچھے یار عمران بھائی لے لی ہے ٹھیک نے گا پھر بھی نصیب ہوندے نے میں کہ گاواں ٹھیک نے لے لو اگوں تہاڈے پھر بھی نصیب مقدر لیکن گاواں چنگیاں دوویں گاواں واسطے کافی بندیاں دے نا دو تین کار ایک واسطے دو تین کار نا گپ شپ بھی ہوتی رہتی رابطے بھی ہوتے رہتے ہوں سنتے بھی ہونے انہوں نے پتہ لگ گیا ہونا تو جی گاواں ٹردیاں جاندیاں ویکھنیاں نے تو پھر کہنا نے یار وہ سچا سی باقی اگے نصیب ہوتے ہیں چوکھی نہیں کری دی جی کہ بندہ اچھا نہیں لگتا کہ نہ اپنا مال ویچنا ہوتا ہے یا نہیں آئی صاحب کا مال ویچنا ہوتا ہے میرے کو بندہ گل پوچھے جی وہ دسنی پہ انہیں لاکھی گاہ جی ایک کار نے 3,000 روپئے پیچھے چھڈ دیتی ہائی صاحب نے سودا کیا گل ہو گئی ٹھیک عمران بھائی میں انہیں نہیں انہیں دینے میں کہ یار گل جی ہوگی گل ختم ہو گئی اور بھی چکی کرنا خیر باقی کوئی گل نہیں میرا بھرا باقی وہ سودا نصیباں دے اللہ پاک انہوں نے نصیب کرے جی جڑے لے گئے نے جی تو ماشاء اللہ جی ود تو ود نے گاواں دوویں ود تو ود گوری ہیٹ سوئی ہے تازی سوئی بڑا دودھ والی بیڑ ہے مگر وچھی دوجی گاں وہ تمہیں بھی دستی ماشاء اللہ کراس گاں تے تھن چڈا لباس تیاری کرتی پی گاں کو ٹرن بھی نہیں پہ ہوتا ماشاء اللہ جی اللہ پاک نصیب کرے جی چونیاں پیڑیاں چگڑیاں دے دیں جی تے دوویں جانور ایک دوجے تو ود ماشاء اللہ جی اس تو علاوہ دوستو اے بھائی ہوئی جڑے میں تو نہیں جانتا لیکن ہائی صاحب جانتے ہیں کیونکہ ہائی صاحب کو ڈیرے تے بندے آتے جانے رہتے ہیں زیادہ تر میرا فون تے رابطہ ہوتا ہے وہ ہائی صاحب کو جیسے ہائی صاحب فون تے رابطہ کرنے لیکن نہیں سن جیسے شامی رات ہی کرے آئے سن ڈیرے تے پہنچے تو ہائی صاحب سے آن لے ہائی صاحب آخیا تو یار اگے بندے جانور لے گئے نہیں ایک گاں یا مجھ اس طرح نا کچھ ایک گڈی جانور ڈنگر کی لے گئے سن پھر آئے تو پھر انہیں کہ ہائی صاحب ہے دو گائیں نفسان دے دو دے دیتی ہیں جی اللہ پاک انہوں نے نصیب کرے جی اللہ پاک چوڑیاں پیڑیاں چگڑیاں دے خیر وہ آفر نہ پہنچن دی اور ایک اور دو جانور نے جی ایک چولستانی ویڈ سی کراس ایک جرسی کراس ویڈ دوجن گائیں وہ بھی فروخت ہو گئی جی وہ بھی ایک کار پنڈی دے مت میرا خیال ہے وہ آج گئے سن جی آئی صاحب آخر وہ بھی دے دیتی ہیں بہت جائز قیمت جانور گئے جی اللہ پاک سب نو نصیب کرن جی چوڑیاں پیڑیاں چگڑیاں دے رہے جی دوستو ہو سکے تو ویڈیو لائک کر چڑیو جی جانور بہت اچھے نے ماشاءاللہ جی اللہ پاک سال میں کرے جی انہاں دے ماشاءاللہ جی کراس گاواں نے دوگلیاں گاواں نے گرمی سردی برداشت کرنے والی گاواں نے ساڈے گھریلو رکھن والے جانور نے دوویں ود تو ود نے جی ایسے تو علاوہ دوستو آئی صاحب کل ہور بھی گاواں کھڑیاں نے 3-4 گاواں کھڑیاں نے چوٹیاں دیاں جنہوں دودھاں دا انشاءاللہ پار ہی نہیں ہون لگا انشاءاللہ اللہ پاک خیر کرے دا اللہ پاک بہتر کرے دا انشاءاللہ دوستو دوجیاں دو گاواں بھی لوڈ ہوئیاں نے انہاں دی بھی انشاءاللہ ویڈیو آ جانی میں انشاءاللہ تعالیٰ انہاں دی بھی ویڈیو نال ہی لوڈ کر دیا کاراں دا نہیں پتہ نام نہیں مینوں بندیاں دا پتہ کہ کس کس کار کیڑیاں گاواں لیاں نے تے دوویں جوڑیاں ود تو ود نے اے جڑی پہلی جوڑی گئی ہے ماشاءاللہ اے تے گائیں ہائی لیول دیاں آؤٹ سٹینڈرڈ نے ماشاءاللہ جی اچھے جانور نے سائیاں دے نصیب سائیاں دے بخت گاواں ہور بھی اس تو وادو کھڑیاں سنے بھی لیکن اے قیمتوں بہت اچھیاں نے گاواں گوری کول بہت دودھ ہے دوستو تقریبا 1.5 to 2 بالٹیاں انہیں صرف بولا دیتا سی ماشاءاللہ جی تے وچھی مگر وچھی بھی چنگی بڑی ہوشیار وچھی وہ بھی تہن ویڈیو شیڈیو بھی دکھائی تھی پی دی نستی بھی اچھے جانور نے جی لاکھی گاں بھی اچھی دودھ چنگا دے دی نے جنا پان دے انہیں دودھ دے دی چون سوکھی ہوئے دی نے چوائی چنگی تھان چنگا گاں کو گاں بہت اچھی اللہ پاک نصیب کرے جی اللہ پاک جی سال امے کرے خیر و آفی نہ پہنچن دی تے ماشاء اللہ دوستو ترپالاں شروع ہو گئی ہیں لگتا ٹھنڈ موسم چینج ہو گیا اج آئی صاحب دس رہے سا کڑیاں چڑیاں تھوڑی جی لگی ہیں سن
ਮੌਸਮ ਦਾ ਤੇ ਚਲੋ ਜਾਨਵਰ ਖੈਰ ਉਹ ਆਫੀਆ ਨਾ ਪੜਨ ਜੀ, ਤਰਪਾਲ ਠੀਕ ਹੈ ਅੱਛੀ ਚੀਜ਼ ਹੈ ਜੀ, ਇਹਤਿਆਤ ਕਰ ਲੈਣੀ ਚਾਹੀਦੀ, ਮੌਸਮ ਦਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਚੇਂਜਿੰਗ ਵੇਖੋ ਜੀ, ਅਤੇ ਬਾਕੀ ਸਾਡਾ ਫਾਇਦਾ ਤਾਂ ਹੀ ਜੀ ਅਗਲਿਆਂ ਦਾ ਫਾਇਦਾ ਹੋਵੇ ਅਤੇ ਆਪਣੇ ਵੱਲੋਂ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀ ਦੀ ਦੋਸਤੋ, ਅਗਰ ਬਾਕੀ ਨਸੀਬ ਹੁੰਦੇ ਜੀ, ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾ ਖੈਰ ਕਰੇ ਤਾਂ ਦੋਸਤੋ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ, ਹੋ ਸਕੇ ਕਮੈਂਟ ਕਰ ਦਿਆ ਕਰੋ, ਸ਼ੇਅਰ ਕਰ ਦਿਆ ਕਰੋ ਜੀ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਆ ਕਰੋ ਜੀ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਕਰੋ, ਫੀ ਮਾਨੀਲਾ ਜੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ, ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਗੇ ਵੀ ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਰਹਿੰਦਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਾਬਤਾ ਰਹੇਗਾ ਜੀ, ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਕਾਫੀ ਦੋਸਤ ਬਣੇ ਨੇ, ਹਾਈ ਸਾਹਿਬ ਦੇ ਵੀ, ਮੇਰੇ ਵੀ, ਗੱਡੀਆਂ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵੀ, ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਰਾਬਤਾ ਰਹੇਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਜੀ, ਖੁਸ਼ ਰਹੋ ਜੀ, ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਗੱਲ ਸਾਰੀ ਨਸੀਬ ਦੀ ਹੈ, ਗਾਂ ਸਮਝੋ ਕਿ 2 ਲੱਖ ਹੀ ਗਾਂ, ਦੋ ਵਾਰੀ ਸਮਝੋ ਡਨ, 2-3 ਵਾਰ ਸੋਚਦਾ ਤਾਂ ਡਨ ਹੋਇਆ, ਲੇਕਿਨ ਜਿੱਥੇ ਨਸੀਬਾਂ ਲਿਆ ਖੜਨੀ ਸੀ ਇਹ ਗਾਂ, ਬਹੁਤ ਅੱਛੀ ਚੀਜ਼ ਸੀ, ਪਿਛਲਿਆਂ ਬੜੀਆਂ ਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਅਤੇ ਗੱਲਾਂ ਦੋਸਤੋ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੁੰਦੀ ਕਿ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਫਿਰ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਯਾਰ ਤੁਸੀਂ ਬੜੀ ਤਾਰੀਫ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰੋਂ ਚੀਜ਼ ਆਈ ਹੁੰਦੀ ਨਾ ਮਾਲਕ, ਉਹ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਬੜੀਆਂ ਕਈ ਵਾਰੀ ਇਹ ਉਹ ਅੱਜ ਹੀ ਉਹਦੀ ਨੇ ਨਹੀਂ, ਮਤਲਬ ਜੇ ਤੁਸੀਂ ਜਾਨਵਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਤਾਂ ਕਹਿੰਦਾ ਵੀਡੀਓ ਬਣਾ ਲਿਆ ਕਰੋ ਜਿਹੜੀ ਗੱਲਬਾਤ ਪਿਛਲੇ ਵੀ ਦੱਸਣ ਕਿ ਇਹ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਜੇ, ਅਤੇ ਉਹ ਇੰਨੇ ਨਹੀਂ ਬਣ, ਕਹਿੰਦੇ ਪੁੱਤਰ ਇੰਨੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਹੁਣ ਵਡੇਰੇ ਹਾਂ ਪੁੱਤਰਾ, ਅਤੇ ਹੁਣ ਤੁਸੀਂ ਬਾਬੇ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਹੈ ਬਾਬੇ ਛਾਲਾਂ ਮਾਰਨ, ਸਾਡੇ ਕੋਲ ਛਾਲਾਂ ਨਹੀਂ ਮਰੀਂਦੀਆਂ, ਜਿੰਨਾ ਕੁ ਅਸੀਂ ਕਰਨੇ ਵੀ ਇੰਨਾ ਹੀ ਪੁੱਤਰਾ ਸਾਡੇ ਤੋਂ ਵੱਧ ਹੋਵੇ, ਬਿਲਕੁਲ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਗੱਲਾਂ ਬਜਾ ਨੇ ਬਿਲਕੁਲ ਜੀ, ਅਤੇ ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ ਦੋਸਤੋ ਵੀਡੀਓ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਤੁਹਾਡਾ ਤਾਵਨ ਦਾ, ਅਤੇ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਤੁਸੀਂ, 40-50 ਲਾਈਕ ਹੁੰਦੇ ਨੇ ਦੋਸਤੋ ਇੱਕ ਵੀਡੀਓ 'ਤੇ, ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਖੁਸ਼ ਰਹੋ ਜੀ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ, ਦੂਸਰੀਆਂ ਗਾਵਾਂ ਦੀ ਮੈਂ ਦੋਸਤੋ ਵੀਡੀਓ ਨਾਲ ਲਾ ਦਿਆਂਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਪਾਣੀ ਪੀਣ ਦਿਓ, ਪਾਣੀ ਪੀਣ ਦਿਓ। ਚਲੋ ਜੀ ਬੈਠੇ ਸਿੱਧਾ, ਉਹਨੂੰ ਵੀ ਵਿਖਾ ਲਾਂਗੇ, ਬੇਟੇ ਨੇ ਅੰਦਰੋਂ ਪੀਤੇ ਆ ਪਾਣੀ, ਅੰਦਰ ਲੇਕਿਨ
ਚੱਲ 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 ਕੇ ਅਲੱਗ ਦਾ ਬਾਲੀ ਜੀ ਬੇਟੇ, ਕੀ ਹਾਲ ਠੀਕ ਹੋ ਖਰੀਏ ਤੇ ਜੀ ਬੇਟੇ?